السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. آمريڪي صدر پاران ڌمڪين کانپوء ايران مٿان حملا روڪڻ ۽ معاهدو ڪرڻ جو اعلان، ڊونلڊ ٽرمپ دعويٰ ڪئي آهي ته ايراني سپريم ليڊر آمريڪا ايران معاهدي جي منظوري ڏئي چڪو، ڳالهيون آخري مرحلي ۾ آهن، هلندڙ هفتي جي آخر ۾ معاهدي جو امڪان. پنهنجي بيان ۾ آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته معاهدي تي صحيحون ڪرڻ واري تقريب يورپ ۾ ٿيڻ جو امڪان آهي، جي ڊي وينس شريڪ ٿيندو، امن معاهدي ۾ پاڪستان جو اهم ڪردار آهي، پاڪستان جو وزيراعظم ۽ فيلڊ مارشل عظيم انسان آهن. ايران چيو آهي ته آمريڪا سان ڪنهن معاهدي کي حتمي شڪل ناهي ڏني وئي، معاهدي تي صحيحن جي تاريخ ۽ هنڌ بابت خبرون افواهه آهن، آمريڪي قدم سفارتي عمل کي متاثر ڪري رهيا آهن، آمريڪي صدر جي بيان تي ردعمل ڏيندي ايران جي پرڏيهي ترجمان اسماعيل بقائي چيو آهي ته ڳالهين جي متن جو وڏو حصو تيار آهي، آمريڪا پوزيشن تبديل ڪندو رهيو آهي، پاڪستان ۽ قطر ٽياڪڙي ۾ فعال ڪردار ادا ڪري رهيا آهن، ايران پنهنجي ريڊ لائنز تي سوديبازي نه ڪندو. نئين مالي سال جي بجيٽ اڄ قومي اسيمبلي ۾ پيش ڪئي ويندي، ناڻي وارو وزير 17,500 ارب رپين جي وفاقي بجيٽ پيش ڪندو، سرڪاري ملازمن جي پگهارن ۽ پينشن ۾ اضافي جو امڪان، ٽيڪس روينيو جو هدف 15,267 ارب رپيا هوندو، قرضن تي وياج ادا ڪرڻ لاء 7824 ارب رپيا مختص، دفاعي بجيٽ لاء 3000 ارب رپيا رکيا ويندا، ڪو به نئون منصوبو شروع نه ڪيو ويندو. وفاقي ڪابينا جو اجلاس اڄ منجهند اڍائي وڳي ٿيندو، وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ اجلاس ۾ نئين وفاقي بجيٽ جي منظوري ڏني ويندي، ناڻي وارو وزير محمد اورنگزيب بجيٽ تي ڪابينا کي بريفنگ ڏيندو. مخالف ڌر پاران بجيٽ اجلاس جو بائيڪاٽ نه ڪرڻ جو فيصلو، گڏيل پارلياماني پارٽي جي اجلاس ۾ فيصلو ڪيو ويو، اپوزيشن پاران پارليامينٽ جي اندر ۽ ٻاهر ڀرپور احتجاج ڪيو ويندو، باني پي ٽي آء سان ملاقات ڪرائڻ ۽ آزادي جو مطالبو برقرار رهندو. مانجهند ۾ گئس ۽ ٻين سهولتن جي اڻهوند خلاف رهواسي روڊن تي نڪري آيا، احتجاجي مارچ ڪري نٽهڻ اس ۾ ڌرڻو، قدرتي وسيلا جدوجهد ڪاميٽي جي سڏ تي شهري ۽ سياسي سماجي ڪارڪن سراپا احتجاج. علي آباد انڊس هاء وي کان 2 ڪلو ميٽر پيادل مارچ ڪري گئس ڪمپني جي گيٽ آڏو ڌرڻو، ايس يو پي اڳواڻ جونيئر سائين جي ايم سيد، خدا بخش ٿيٻو، جسقم اڳواڻ گلشير کوسو ۽ ٻين خطاب ڪندي چيو آهي ته علي آباد ۽ انڙپور مان وڏي مقدار ۾ گئس نڪتي آهي پر مانجهند جي ڪنهن به علائقي کي گئس جي سهولت ناهي ڏني وئي، مقامي نوجوان روزگار کان به محروم آهن، ڌاريا آڻي ڀرتي ڪيا پيا وڃن، نوٽيس وٺي مسئلا حل ڪيا وڃن، ٻي صورت ۾ جدوجهد کي وڌيڪ تيز ڪيو ويندو.